عليكم ورحمة الله وبركاته. معكم رياض من قناة رياض العراقي، واليوم جايب مقطع جديد من سلسلة Clash Royale. واليوم جاب لكم فتح بيكجات زاد استراتيجية خرافية. عندنا فتح بيكجات الصندوق العملاق، يحتوي على ذهب من 1265 إلى 1495، 184 بطاقة عادية و18 بطاقة ممتازة. حلو. والاستراتيجية هي كوخ الغول وكوخ البرابرة والرماة السهام، كائنات المليون والبرابرة، برج القنبلة ومفجر والسهام. هاي استراتيجية انصح بيها، وخلينا نبدأ، ان شاء الله ننتصر. واستراتيجية أنا انصح بيها هي هاي. يا الله، level 6، احنا level 7. اول شي خلي كوخ الغول ذبه، ذبنا musketeer، نذب له رماة سهام، ذب هذا، نذب له هذا. زين، هنشوف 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 هنشوف. نذب هذا، نذب له هذا. ما اخذ من عندنا، بس انا ما اتوقع هو يصير. لا والله عنده رامات. زين، ما اخذ من عندنا شي. احنا عندنا منه 1764، 1854، وبطاقاتهم كلش قوية. هنا هذا احنا نحل ياخذ السهام، نذب هذا ونذب له. والله اخذنا عندنا. يلا okay، نذب له من هذا. همين عندي سهام، شو السالفة؟ والله الله كريم. هنشوفه والله شاهد، ترى استراتيجية فتاكة. شوف ال arena 7، العب 6. هسه انا وصلت ال arena 5، رابط ال arena 4. هاي استراتيجية، وشفت استراتيجية فزت بيها هواي. ان شاء الله تعجبكم. ايش ما نقول، خلينا نحكي. شوية كثير من هذا، هذا هلتي هلتي. يا الله، والله كنا حنتعادل. ايه نتعادل، خسارة. يخلص الوقت. خلص الوقت. بطاقاتي متعادلين. يلا. نروح على غير واحد. ونشوف، يلا يصير. Level 7، تعادل بيناتنا. أول شي حنبدي بالدفاع. تقول طبعا كلش ما زائد تفوق عليه حتى الآن. هذا هو هجمة الله. My God، تبني الله برا برا. الله كريم، ما شاء الله. هذا ناخذ من عنده شوية، أخذنا من عنده شوية. Okay، الكوخ الغول هناك صار مو زين. أخذنا عندي هواية الأخ، كل شوية أخذنا عندي، بس احنا طيب زين. هناك أبد مو زين صار. ابن هاد، ابن هاد، حلو بوكس حلو هاد. هسه بدينا ان شاء الله نفوز بإذن الله. سوى ملفات بإذن الله. برابرة وذا برابرة. اندب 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 من هاد، اندب من هاد، بس ما تعود. ايه الله، للأسف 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 وصلنا انتصار أصحابي. والله ما عندي. يلا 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 صغير يا حظي صدق عن جد. هي حسن نمر، حسن نمر صالح تجيب بفضل السهام، وما ادري والله كان عندي سهام، كان لبيته من زمان. يلا المهم فزنا. تأخر المقطع عليكم. نبدي فتح البيجات، نبدي بالصندوق المجاني، ما نأخر عليكم. 48 ذهب زائد 2 مدفع، 5 رماس سهام تفيد. نفتح الثاني معاكم. 54 ذهب، 6 فارس ما استعمله، 1 فارس حلو، طاقة حلوة. نبدي بالصندوق الذهبي. 48 ذهب، 6 برابرة، 1 فارس حلو. نبدي الصندوق الفضي. 54 ذهب، 6 فارس، شاهد البرق ما ادري شو يسمونه. المهم نبدي بهذا. 49 ذهب، واحد كانات منيوم، 6 منطلق. حلو. هسه يا شباب، يا حبايب، عندنا الصندوق الكبير، الصندوق العملاق العفو. نقول يا الله، 1136 ذهب، كلش حلو. 8 قنبلة استعملها واحبها، كلش حلو. 8 كوخ البربري استعمله، حلو ما شاء الله. 144 مدفع، حظ، شو اسوي بيهن هذا؟ اعطيني سهام، كائنات المنيوم، فجر، بس يلا حمل النعمة. شباب، خلص مقطعنا وياكم. اوقفوا لحظة، عندنا بعد صندوق التاج، نسيته والله. 149 ذهب، 2 جواهر، 2 مدفع، 6، 10، 2 صاروخ. حلو شباب، لا تنسوا اللايك والاشتراك بالقناة. نريد والله نوصل 100 مشترك، يعني هسه احنا عندنا 51 مشترك. ان شاء الله ما تنسون الاشتراك بالقناة. ان شاء الله اجيب لكم بعد استراتيجيات، عندي استراتيجيات بعد اجيب لكم. مثل ما قلت لكم، لا تنسون اللايك والاشتراك بالقناة. طولنا عليكم المقطع.